بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ قابل عزت ہاٹ FM 97 چھتر کارکرکان، ہاٹ FM 97 چھتر اسٹوڈیو پروگرام تعلیم القرآن و گنی پسا میزبان شاہد احمد پسا تمام معزز کارکرکان تین پروگرام تعلیم القرآن خوشان گیورمان۔ عزت اللہ کارکرکان، پروگرام تعلیم القرآن و مدرس اس پسم تشریف لکھویان کے تعارف و محتاج نو، ممتاز عالم دین، مذہبی اسکالر، شیخ الحدیث دارالعلوم چترال جناب مولانا حبیب اللہ۔ اسپا مولانا صاحب و شکریہ ادا کسین کی ہستان قیمتی وقت ہر وقت نزی قرآن مجید فرقان حمید و بچین اسپتن ٹائم دیان۔ عزت اللہ کارکرکان، پروگرام تعلیم القرآن مولانا صاحب قرآن مجید فرقان حمید و خلاصہ وضاحت و پھک تفسیر و بیان کیان اور اسپا بوشیلی طریقہ رہنمائیوں کریان۔ پروگرام تعلیم القرآن مولانا صاحب حنون قرآن مجید فرقان حمید و جشن فسی پرو خلاصہ وضاحت و پھک تفسیر و بیان کوئی صف ایبتی مولانا صاحب کار کرسی و قرآن مجید و تعلیمات ہوش کرکو کوشش کرسی کار کسی مولانا صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمده ونصلی ونسلم علی رسوله الکریم۔ جشن فسی پرو شروع کفارن ہے جاہلانہ مطالبو ذکر شیر کہتے دنیا کی فرشتگان تان گیتی اس پسوم ہے لو کنو دنیا کہتے تھے شہادت اس پر پوچھتا کہ کنو دنیا کہ تو اللہ تعالی رسول رہ رگو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تے پچے ہے پریشان کن لو شوی۔ اللہ تعالی نبی علیہ الصلوۃ والسلام ہرے تسلی دین کی ہتا ہے لو پوشی تو کہ خاص متاثر مبوس یانس گوئی فرشتگان دیتا غچی گونی اور ہے فرشتگان اتو وقت ہتا غچی گونی کہ وقت کی ہتن عمر پورا بھی تھی، ہتن جنان نزدیکو بچے کہ وقت کی ہتن نسب غنی، ہتن ہے کفروچ شرکو و چھندی تے زنانی نزدیکو وقت ہتن سم سختی کہرنی اتے ٹمت ہے فرشتگان ملاقات ہے ارمان دیتا پورا بوئی، مگر ہے ٹماتت افسوس کنی کہ ہمیں فرشتگان اسپانو کو شرا یا ہمیں تن سر اسپا بچ پیروا۔ اتغرا شیر ہیلو بیان شیر کی قیامت و ہنوش کافرنا پچے بدرگار بوئی، مگر اہل ایمان پچے اللہ تعالیٰ تو ہرون لوز کوئی کی ای وقتو نبیج چقا۔ غیر شیر ہیلو بیان شیر کی ہے دنیا وقتی تورا مختلف رویتان بادشاہتن تن سلطنت چر رسالتن اعلان کروا سنی، مگر قیامت کے وقت کی قائم ہوئی اتیانو ظاہر دی باطن دی صورت دی معنی دی مجاز دی حقیقت دی ہر لہذا بادشاہی مالکیت صرف اللہ تبارک و تعالی تو بوئی، باقی تمام رویان ہستا کندری کے اختیارات چنی ہے صف ختم بنی۔ ہے انس کے وقت کی قائم ہوئی کافرن ہنس قیامت و انسو برا بو نامناسب لدنیان کا کیا رنین کا کیا رنین، مگر قیامت کے حیتن ہے کافران سخت پشمان بونی سخت افسوس کونی تان چمٹ پھلان برونی ہے لو دونی کی اے کاش اس پدی ہے اسلام و رہو ہے پیغمبر اسلام علیہ السلام و ہے رہو اختیار کر دو ارے، مگر ہے وقت ہے کار دو افسوس ہے تن اس کے حاجتہ نگوئی۔ تغیر شر نبی علیہ السلام ہے لو صورت تسلی دینو بیان کہ ہمیں کفار کا کتا مخالفت کنین ہے کہ اولو دفنو بھی شیر تصاپشت کاندوری کے انبیاء چے رسولان ہے دنیا کی تی سنی، ہر نبیو چے ہر رسول ہے دنیا مخالفت بھی تیسی ہے تو خزم دشمانی روچ رکھے ہوا سنی اور ہتن تے کہ پرواہ نکرلی۔ اگر اشری کافران اخول وہاں دیوشتے نکی ہے قرآن پھک پھک بیتی وقت وقت ہے کہ اتنا ذل بیان ہے نبی ہے رسول البتہ مشکہ دناو سوزے والبتن گیان کوری کہ اے اللہ تبارک و تعالی کتاب برائی اسے اغاریہ ات منازل کنو بیان ہے جواب آتا تہاش دن من کے ہے پروردگار عالم پسا کے منشو مرضیو تابع نو اللہ تعالی فعال لما یرید اسے تان ہے کتاب وقت وقت سرہ حالاتا مناسبتا واقعاتا مناسبتا کورا سوال و جواب وقت وقت سرہ ہمارا نازل کیان پسط ہے سرہ اعتراض کر کو عشق حق نکی۔ اگر شری ہے لو بیان شیر کی ہے دنیا فرعون واتو قوم و نوح علیہ السلام قوم، قوم عاد، قوم ثمود وات کہیو نساسروت روی۔ لوط علیہ السلام و تے قوم ہیتان سرکشیو وا انبیاء کرامان چنگاک جوشیکو وا آخرتو انوسو انکار کوریکو وجہین دیتی پروردگار عالم ہیتان ہلاک اریر، ہے صفحہ ہستی اریتام بوغئیتائے۔ تہ غرض چھے اہل مکانتے ہے لوؤ دینو گین کی پِسہ تجاراتی سفرو سلسلہ کی وخت کی سفر کومیان ہیتان ہسے ویران بیرو روݰیان موݰیان غیرو ہتے کھنڈراٹان پِسہ پاشیمیان، لہذا ہتے غار پِسہ عبرت اوچے سبق گانی تان حالاتان ٹھیک کرو۔ غرض چھے رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہے لوؤ بیان کوری اسور کی ہیہ آیت مناسبتا ہے آسمانو ملا اللہ تعالیٰ سر علاوہ کندوری اشنیان کی روی تانتے معبود قرار دیتی تانتے عبادت کنیان ہیتا مجھے سبوں سر بدترین اشنیاری انسان و نفس و خواہشات چنی، یعنی کہ وقت کہ انسان تان خواہش نفس و اچا چوکتا ہے ہیس دنیا سبوں سر بدترین اشنیاری اچا ہیس چوکتا ہے۔ غیرہ ہمیں کفار کا کی ایمان نوانگیتی حالت کفر وقت رینیان ہیتا برا ہیلو بیان بین کی ہیتا ہمیں کل پایو چے حیواناتن چاقا اشنیاری ہیتا نفسو اچا بینی و ہیتن ہے گمراہیو لیڈران کا کی سنی ہیتن لوی بی ہیتن لو اچا سنی تن عقلو تن فکرو سرا یا قرآن جو سنت و رشدی اور پگ رہنمائی گانی ہیتان بچے زندگی و راہو متعین نہ کنین بلکہ ای بے عقلی و سرا غچان تب نشے تان سرو تباہیو چھے بربادیو بشکیالو۔ اگر چھر ہیلو بیان چھے کی ہے زمینہ ہے چھاخ کیا وقت چق بیان، کیا وقت لوٹ بیان، کیا وقت ہے چھاخ بھی اچھے غائب بیان، ہمیں تمام اشنری کیا کسی نے ہمیں تنار تان چیتا نو بنیان کہ جب انسان و معمول و زندگی کیا دی اشنری تان چیتا نو بیان جب تک انسان تے بچے ارادہ نو کیان، جب تک انسان تے بچے حرکت نو کیان، جب تک انسان تے کرمو عملان کو بچے عملی اقدام نو کیان تو وقت پت کیا کرم نو کیان، لہذا قدرت و ہمیں کیا کی شاہکار کیا کسی نے حمید دی تنار نو بلکہ حمید دی اللہ تعالی حکم سورہ حمید چالو شینی دی حیرت سوچ کری انسانو تن اللہ ہوش کرلی کشوئی کری تو صحیح ہوش رہا اتو شریعت تو اختیار کرلی کشوئی۔ غیر شرح لو بیان شیر کیا ہے بنگ رشت انوسکا ہے چھیو ہے شاہی گیتی ہے رشتیو سوری ہشت تان سروان گوئیں کی کچا کی چادرو کے اشنیر سردگو سے کھوشت بوئی ہے شایو چھیو شایو چھیو شایو ملا ہمیں تمام اشنیر ہشت کھوشت بوئی۔ ہے قسمہ متحرک انسان بندگان چھیو بھی لگے ہیت اور انیان دنیا و ما فیہا لگاتت بے خبر بنیان۔ اتغیر چھے اللہ تعالی حکم سورا ہے چھیو ہے شائی اچھی پھار نسی اتموزیا بانگ رشت انوسی وریغ بیان اور ہے چھیو کا کی اور دنیا و ما فیہا بے خبر بتی سنی اتتن اللہ تعالی چنگا ہے مختلف خدماتاں پچیتن ہے زمینہ بلند جران۔ غیر شرح حلو بیان سے کہ ہم ہوا کیا کی کسنیان و بندگان سم پچے ہے اوغ کے انتظام کے اللہ تعالی وش کیا بیتی شیر کرا شکل شکلا کرا ہیم شکلا کرا اتس شکلا کرا ہیم دیے اتی ہیموالتی رشٹ شکلا گول گولو دیے اچ گرمی کی کوئی یورو شخرات سورت رہی اتے اوغ برے انگتی ہمیں بندگان ضروریاتن پورا کو بچے اللہ تبارک و تعالی وشکار ہے بندگان اوغ ضرورتوں کے ترتیبہ کی پورا کرونو بیتی شیر حیات قدرت یاروش شاہکار یاروش نمونہ کی انسان ہے سورا پھوپک دے کی سوچ رہے فکر کرتے کی دنی تائی اللہ جل جلالہ ہوش کرے انسانوں پچے باسان بوئی کوری کا ہے اوغ نظامو ایغری امبوخ بوشے اوغ ذخیرہ کوری رویان تحولہ کرونو بیروا دیپستان اوغ تان سمبلا څور اور پو سارا سال ہمو خرچہ کرو زکاندوری گرانو مشکل بسید۔ غیر شر ہے لو بیان شر کی ہر ای مومن بندو اللہ تعالی دینوں پچے جہاد کرلی۔ جہاد کیوں تیرے جہاد تو تیرے کی دینوں غلبوں پچے دینوں بلنجی کو پچے انسان تان پورا مکمل وسو کوشش کوئی اترا پھو پھک دی کیا قسمہ تامش کیا کمی نہ کوئی ہے کیا کہ شیر ہر ای مومن مسلمان ذمہ داری۔ لہذا ہے جہاد کیاغ کی چاہے کیا وقت زبانو سورا بوئے، کیا وقت قلمو سورا بوئے، کیا وقت مالو سورا بوئے، کیا وقت عملی محنتو سورا بوئے، اور کیا وقت بھی میدان جہاد قدم لگی جہادو سے اعلیٰ درجو فریضو دی مومنو انجام دلی بوئے۔ غیر شری پروردگار عالم تان طاقتو چو قدرتو یہ خور نمینو حیاتان بندگنا پشتہ لکیان کی پسے ہے سورا سوچ کرو۔ ایسا ہے کہ ای زمان سمندرو شور اوغ بوئے، ای شیرین اوغ بوئے، دنیا بام بھوشغا ہمیں سمندر جستا بنین اوغ کیا کچھنے کھال مایہ اشنری کیا وقت کہ ہمیں جست ہونی تان ہمیں تا مجھے امشت بلی اور تا مجھے ہمیں گڑوڑ بلی، مگر اللہ تعالی قدرت ہے کہ ہے شور سمندر چے ہے شیرین سمندر تا مجھے جس بنین، مگر اللہ تعالی حکم سورا ہے جستا جاری بنین بنین، مگر تا مجھے امشت نہ بنین، یعنی واضح تا مجھے لگا ہے فرق ہے حجاب اللہ تعالی بیچے ہے تنہا تنہا بیچے سور ہے دی اللہ تعالی طاقت چو قدرت ہو بلٹ نشانی۔ غیر شر ہے لو بیان شیر کہ ہے انسان کا کہ سور حیا حیاتان پیدائش تان دنیا کی علائے ابتدان حیائی ناپاک اغاری اللہ تعالی ہرنن و رحماتی فرشتوں نگرانیا مختلف مراحل ہر شخص گنیان گیتی ہر انسان کامل کوری اچھی ہنن عشق مار ہر انگیتی ہے دنیا انگیتی ہر پیدا کوری اچھی ہرو پیدا بھی کا چھری ہرو زندہ بچے کو بچے کندوری کی ضروریات چھنی اتے ضروریات نورت مہیا کوری اچھی ہرو پرورش کو بچے کندوری کی ہرو مصلحت و متعلقہ امور شنی اسے ہرو تے مصلحت و تمام اموران خیر و لکھی ہرو پرورش کوری ہرو درجہ کمال ہوتی طریق کیا کسی اللہ تعالی مہربانی ہے ہنی تان کی انسان دنیتائی اسے اللہ تبارک و تعالی خوش کوری اور دوسرا ایمان انگی کا تو بچے بآسان بوئے۔ خیر شری انبیاء کرامن ذمہ داریو بیان بیان انبیاء کرامن ذمہ داری حیا ہمونی کہتے تان تے اللہ تعالیٰ تان کے احکامات چکے ہدایات نتان تے دیتے ہے دنیا وشیسور اتت اللہ تعالیٰ ہے احکاماتن ہے ہدایاتن رویان سم ترینی رویان تے بیان کونی روئے تے متعلق کے سوال کے کار دی بینی کیا کی بشار کار دی بینی تے جواب دونی رویان چکے ایک منیک حیثیتن ذمہ داری تنو اتتا وش کیا بیان بکا چھاری باقی روئی منیان نمنیان حیث رویان تان کرو۔ غیر شیر ہے لو بیان شیر کی سجدو آیت قرآن کریمہ جو چھور جگہ شنی ہے سجدو آیت قرآن کہانی اتتا انسانو سجدہ استلاوت کرلی یعنی بخشوع چو خلوص ربی سجدہ پوری اللہ تبارک و تعالی تے سجدہ کرلی۔ اگر شری وحلو تم بیان سے ہمیں چیانو چیانو ہمیں تبدیلی کیا کسی نہیں حیا سوچ کرک رویاں بچے وہ بہترین نشانی شیر علامت شیر کہ ہے ذریعہ ہے تن پروردگار و آسانیو سرا خشکو کو بنی۔ اگر شیر حیا اللہ تبارک و تعالی تن کامیاب بندگنن اوصافن صفاتن ذکر کین واتتن لقب دین عباد الرحمن رہ حقیقت السفر اللہ بندگان مگر ہے تن اللہ تعالی ہے خصوصی نمو ہے پچ دین کی ہے اللہ تعالی بو تابدار بو وفادار بندگان اتتن صفات ہمت اتن صفاتن ہن سے حیا ذکر بین۔ اول صفات تن ہے کہ اتتن تمام قائدان تن تمام خیالاتان تن تمام ارادان تن تمام خواہشان تمام حرکت چ سکونو اللہ تعالی حکم مطابق انجام دنیان تان مرضی چھ تان خواہش مطابقات تاجش تن نکرنین جو اتتن کوسی کا ہش عاجزی ہش انکساری شیر کی اتت تکبر چو غرور اتا مجھنے کی تان اتت ہمیشہ اچھے انکساری صورت وقت ترین۔ تروے صفت تن حیا کہ وقت کی بے عقل جاہل جٹ روئی اتان سو بحث چو مباحثہ کری کوشش قرٹاو کیرنی ہے تھے بے عقل لیان سو بحث کری ہے کوش قرٹاو حصہ بیتی تان زندگی و قیمت لمحاتن ضائع نکنی بلکہ ہتان تے سلام متارکہ کری۔ Hoila ba hoya oto suma hikani kono gomre hetan پیچھی پھا نیسی بینی او تان زندگیو مقصد ویݰکی متوجہ بونی، ہے بیکار بحثہ تان وقتو ضائع نوکونی۔ و رحمانو ہے خصوصی بندگانان چھورو صفت ہیہ کی اتتان چھوئی خالی پوریکہ تان تیر نو بوئے، بلکہ چھویو عیسیٰ اتت اہریپھی کیہ وخت ری پھونار، کیہ وخت نیشی، کیہ وخت پوری اللہ تعالیٰ تے عبادت ہے چھویو شخصینی، اور ہیتان ہیا عبادت اتنا مجھے کیا غرور پیدا نہ کوئی، بلکہ اتت ہر وقت ہیا خوف وچے ہیا بختنیہ بہچونی کہ اللہ تعالیٰ اس پر سورہ رحم کے ارے اس پر کامیاب کینو ارے اس پر کیا حیثیت نکی۔ وہ رحمان و خصوصی بندگان وہ خاص صفت ہے کہ اتت اللہ تعالیٰ درو ہے مالو کے وقت کی خرچ ارنی اترا اسراف نکونی، ضرورت زیاد خرچ نکونی، و اتت بو بخیلیو چھے کنجوسی دی نکونی، بلکہ ہمجار مجی درمیانہ رہو اختیار کنی۔ و رحمان و خصوصی بندگان خاص صفت ہے کہ اتت عبادتاً صرف اللہ تعالیٰ پچ خالص کنی، اللہ تعالیٰ عبادت خور کو شریک و حصہ دار نکنی۔ اشٹ صفت ہے کہ اتت ناحق کو قتل نکنی۔ نف صفت ہے کہ ناجائز طریقہ تنخواہش و پورا کو پچ اتت کوشش نتن کنی۔ جش صفت ہے کہ اتت چنگی باطل و فسق فجور بشیک پھنک cinema T V شراب نوشی خور مختلف کیا کہ غلط محافل چھینی ات مجلس نتت شریک نتام بنی، اور نگہ غیر ارادی طورا کور لغو بیہودہ ابس مجلس و نسین کی تنفا شخصلی کھوئی اتت تو کیا نو جوشی اتوش کی توجہ نو دیتی، تان فکر تان خیالہ مست بیتی باوقار طریقات نسیم پھانسی بینی۔ اور کیا وقت کہتے ہیں اللہ تعالیٰ آیاتاً تن پشت بیان کوری آخرت و تن یادی کی دینی ہوئی تھے تھے آخرت و آیات و براہ تان سرکانو کروٹو نکونی، بلکہ تو اثر و قبول کنی، پورا توجہ سرا تو کار کنی، اور اتو پیروی و تو سرا عمل کر کو بچندی مکمل کوشش کنی۔ اور ہمیں روئی صرف تان جانو اصلاح ہو تان اعمالن ٹھیک کو کسرتان بس نکنی، بلکہ تان نکاح حاصل تان بیبیانان تان سر پیدا بیرو تان اولادن دی اصلاح ہو، یعنی دنیا چ قیامت و تان سمت صحیح کر کو اتتن کامیابی و راہ پچ کو بچ مکمل کوشش کنی، و پروردگار عالم و پشت دیتت دعا کری گنی گنی۔ وہ سمجھتا توبہ چ استغفار تان زندگی جاری بچورتان ہے قسم ہے زندگی شخصیہ روی کا کہ سنی ہتان سے پچ اللہ تعالی کامیابی اعلان کیان، ہتان پچ اللہ تعالی جنتا لٹ محلات نو چھو بالا خنان اعلان کیان۔ غیر چری سورہ شعرو اولو رکوع حیلو بیان بین کی حیا قرآن کریم کیا کسی حیا اللہ تعالی کیا گرو کتاب حیا ای معجزہ عام انسان مجا کش حیا قرآن کریم و مقابلوں کو کہتا ہوں بس نکتان۔ اگر شری نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے حیلو دین بیان کی ہمیں کفار کہا کہ ہے قرآن کریم سر ایمان نوان گنیان یہ مخالفت کنیان، ہر وجہ ہے نو کہ ہے تان سن کے قرآن کریم و حقانیت و تصداقت و برا کیا نشانی تان سن نو ترشی بام بخ نشانی بام بخ علامات تان سن ترشی نہیں، مگر ہت کیا کہ ایمان نوان گنیان حیا تان تان خوب سے باطن ہتان تان زید ہتان تان لکہ شیطان خیالات و اچھین دیتی ہت ایمان نوان گنیان، لہذا ہتاں پچ بوزیت فکر مند کو دی ضرورت نہیں کی۔ اگر اللہ تعالی ہے لو ارشاد کہن کی کیا روئی ہمیں زمین و سرا ہے روئی کیا غور نو کنینا سوچ نو کنینا فکر نو کنینا، ہاں سے زمین ای تو چھتیو رنگ ای اللہ تعالی ہے ای زمینہ رنگ برنگا گاموری پیدا کین، اللہ تعالی ہے ای زمینہ ری مختلف قسم جو گرینج دال ہمیش نے پیدا کین، اللہ تبارک و تعالی ہے ای زمین ری مختلف کان واتغاری مختلف میوہ پیدا کین۔ دہایا ہمونی حقیقت و پشت لک انسان پگرو سوچ کے ارے تن۔ ہیہ حقیقتہ توتے معلوم بوئے کی واقعتاً اللہ تعالیٰ عبادت اوچے بندگیو لائق، وا تو قدرتو نشانی کیاغ کی شیر ہیہ زمینو ہمی پیداوار تان سوچ کوریکی ہر انسانو بچے کافی۔ ادغا اچھاری حضرت موسیٰ علیہ السلام اوچے حضرت ابراہیم علیہ السلامو اللہ تعالیٰ وشکیا نبی اوچے رسول بیتی فرعون غون ای لوٹ کافرو ہدایت اوچے اصلاح پچے اللہ تعالیٰ ہدایت مطابق فرعون دربارہ بک اور فرعون تے اللہ تعالیٰ توحید اوچے وحدانیت دعوت دیک۔ و ہے سمجھستا ہیلو تو پشت لکی کہ تو اسپاہ قوم ہے بنی اسرائیل کندر وقتائی ہمیتن تو تانسم غلام بہچے علاقی تو دیہاں سے تو ہمیتن آزاد کو اسپا قوم اسپا تے علاقی۔ ہٹما فرعون ہاں سے موسیٰ علیہ السلام سے مختلف ردیاں تاکہ او تو ایسے نا کہ مادوری پرورش بھی تو جوان بھی تمغاہ میں سی بیستو، تو ایسے نا ما قوموں مجھے ایک قبطیو بانا قدیتی تو حیا ماری استو۔ ہی جواب موسیٰ علیہ السلام تو ترے کیا لو تو بنی اسرائیلین اجیلین نکشرا منان ما کرا ڈبو دیتی دریا ہونو پیچھے چیرا و تاندور تام پرورش بسام ہوا چینتی ماہش کو کو ایک تکوینی تو راوتا نغور حتمتی پرورش تم ہو کیا احسان کسن۔ جو تو تے ہیلو بیان ہوئی کی ہے قبطی کا کہ مہو صبرینو بتیشو اوا قصدن تو نو ماریسو اسے اس سبتیو بنی اسرائیلیو سے ظلم کروش تھے اوا سے مظلوم و ظلمہ خلص کو بچے اشرت کو توغدی کو و تو جان نصیب غائے وا مکہ تو ماری کو ردن ہوشے۔ حغر شریف فرعون موسیٰ علیہ السلام سے ہیلو بشر گانن کی ہے رب العالمین دسن تو ہے رب العالمین کا ہے کہ اس نے دی۔ موسیٰ علیہ السلام رہتے کہ رب العالمین سے کا کیا آسمانان جو زمینو وہ ہے مجامو جہمی تمام اسینا پیدا کریسو وحتن ستران۔ ہیلو کار کر فرعون یہ احمقانہ طریقہ حوصی دائی حوصلے دے کہ حیا موش کہا کہ تان سوتے پیغمبر ران حمت پاگل سریران گدری سریران۔ ہے جواب موسیٰ علیہ السلام رہتے کہ مشرق و مغرب مجھے کیا کسی نے حتان صفان رب دماغ پروردگار تان۔ لیکن فرعون پھا گئے تو طریقی اے تو مسا گئے خور کو اس کی خدائی جوشتا ہو نا اور تجلہ تم جمع جلار تو یونسی کو نو بس۔ ہٹما حضرت موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ نمائندہ بھی کو حیثیتا جو معجزان فرعون پسیتے۔ یہ تو ویتھو کو پستا پیسے کو سندان اجتہا غرتے جو ہستو کشکو مل دیتے اچھی نزی تو پسے کو لب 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 ہیتے اچھی کشکو مل دیتے اچھی نزی کو اصل ہوست تن اصلی حالت تن ہائی۔ بھی ہمیں کھال معجزاتوں پشکا اچھری فرعون سورا ای حیرت تاری حیبت تاری ہوئی اسے بختیتا ہے وہ تو تہر شریطے کہ حیا حیا قسم ہمیں معجزاتاً پسی کہ حیا حال ہوئی مہ بادشاہی مہ سلطنت کیا کہ شیر حیا ختم ہوئے۔ حغین دی تیسے تان درباریاں سو مشورہ کو کہا چھری موسیٰ علیہ السلام دی جادوگر قرار دیتی تان ملکو اتے جادوگرانہ عملہ چھیتے ہی اتو سو مقابلو پچھے کیا وقت کہ اتو ملکو تے جادوگران بلچھونی موسیٰ علیہ السلام سو مقابلہ ہوئی موسیٰ علیہ السلام تن شکست پرائی اتے ٹمہ ہے تمام جادوگران موسیٰ علیہ السلام سے ایمان انگیتے تت اسلام قبول کرتانی۔ کوری کا اشعر ہاں سے سخت پریشان ہوئی فرعون پریشان بھی تے جادوگران ماری کو تم پھانسی دی کو دم کیوں پرائی مگر تت ایمان و خلوچ مزوچ شیرینی خوش کریشتے نتے تن کی فقد ما انتقاس تو کیا کہ کوری کو بسان کریں مگر کیا ایمانو کی اس پر اختیار کری سوچی نا ہے ایمان اور اس پا پچے اچھے غیری کیا گنجائش تن کی ہے ایمان اور اس پا اچھے غیری کو بسیتان۔ ہمیں لوان دیتے ہمو جیسی کا اچھیو فرعون و علمانوانگیتی موسیٰ علیہ السلام تنات قوم اتے بنی اسرائیلیان گانی سبتیان گانی ہے شہروں پیسی رہی ہے رے تقریباً 670,000 ہمونی کیا روی شنیتے کہ وقت کہ گور ٹما فرعون تے معلوم ہوئے تے تھمغار ہموش بیتی بیچ سنی رہے فرعون دی تن فوجانگ نے تا اچھا بغائی کافی جگہ بھی ہے دریا قلزمہ بلالنین کی موسیٰ علیہ السلام تن قوموں گانی تے دریا فانسی بیسون مگر دریا ہو مجھی اتے راہ شیر۔ ہے ٹیمہ فرعون دی رے کی خائے ہیہ مہ بچے راہ رے رے رویانتے یالو لوا خدای نویتے مہ راہ شک بی رے تن فوجان گنے تے مجھے پرائی۔ اللہ تعالی حکم سرا سے دریا جاری ہوئی، فرعون چھے تو قوم تیرا ہلاک ہونی، اور اللہ تعالی ہے فرعون تے جسو عبرت بچ اچی نزیتائی تاکہ ہرویان تے ہلو معلوم بوئی کہ ایسے واقعتاً اللہ تعالی حکم سرا سے بہتی سور انکار ہے کہ لیو دن نو کیسے اوپر دے رہا۔ اگر اچھے حضرت ابراہیم علیہ السلام واقعہ ذکر شیر کیسے تانتا تو تان قوم و ریان تے توحید و دعوت و دین، شریعت اسلام و بیان و کیان، صراط مستقیم و وضاحت و کیان، رشد ہدایت اللوان تانتے دیان، مکراتے پھائی غیر نیکی نو اس پا تانتت بپ وقتائی کیا رسومات کیا رواجاں کی اس پا پوشیشو سی اس پات مطابقتاً عمل کرو بہچو سی تہیلو کار کرو حضرت ابراہیم علیہ السلام تانتنان کی کوری کی پیسا مہ معبود حقیقی اسرا ایمان نونگ یک بتمی توحید و قلائل پیسا نباک بتمی دنیا دلائل ہم سے بیان کو کا چھرے پیسا تان ہلو انتان کی دیکھ برتمی، لہذا پیسا بتان سو مواد دشمنی چھے مخالفت چھے براعت چھے لا تعلقی اعلان کمان، اور اوتن پروردگار ہوتے ہے دعو کمان کہ ایسے ماں صالحین مجھا ماں شامل کروئی، اور ماں ہے دنیا عمر پورا کرو بکا چھاری دنیا اثر ریام مجھے اللہ تعالیٰ مت نیک نامی دوئی، ماں نیک نامو ماں جام نام اللہ تعالیٰ تا مجھے اچھی بہچی ہے۔ اگر شر حیلو بیان بیان کی قیامت یہ ہرش انوش کی ایسے قائم بوئی ایسے خمخہ گوئی، اور قیامت کے وقت کے ہائی اتانس مال اولاد جائیداد جاگیر عہدہ منصب اس کی حاجت نہ گونی، صرف قلب سلیم حاجت گوئی، یعنی قلب سلیم تو تیرے کہ اترے ایمان بوئی، اترے اخلاص بوئی، اللہ برا یقین بوئی، نبی برا عقیدت چو محبت بوئی، اور ہے زندگی و اللہ چو تو رسول و احکامات شخصی کو سرا پورا پورا تو عزم بوئی تو حوصلہ بوئی۔ اگر حیلو بیان بیان کی قیامت کے وقت کی شوئی ہوئی، قیامت کے وقت کی قائم ہوئی، اتٹما ہے جہنم و انگیتی ایسے جہنمیان تے شوئی نو بوئی، اور جنت و باغ و بہار آری ٹپ کوری وری آری کھوٹ کوری انتہائی جاذب نظر کوری انگیتی متقی پرہیزگار رویان تے تو وہ شوئی نو بوئی۔ دی ای مرحلہ ہاش گوئی کی ہمیں مشرکینان و کرن اٹٹوکی کی حد مشرک بتیسن ابلیس و خوریان سنا مجادکا کے تن شپیستنی ہے صف اغگانی ہے جہنم غربی جہنم غربی کا اچھری ہے کہ قسم ہے جہنم اور خلاصیوں بچ مختلف کوشش کنی ہے دنیا ہے دنی تامری والے غلو ملامت دی کنی بکشا اچھری ہے تن حیلو معلوم بھئی کس پا مغار کیا خلاصی و رہوان و شک برائی رہے ہٹماتت ہے تمنو کنی کی اے کاش اس پا کہ ہے دنیا تے اچھی وشینو بسیر اتے دنیا بھی اس پر تن حالات چھے تن عقائد چھے تن اعمالن ٹھیک کوری کے سامرے، مگر ہے تن ہے تمنا ہے آرزو تن عشق حاجت نہ گوئی۔ ای دفعہ انسان کی قیامت قدم لکھتے دنیا بھی اور تو وہ ہے دنیا تے کا اچھی نوشینی۔ اگر شیر وہ ہے لو بیان شیر کی نوح علیہ السلام تن قومت رہتے کہ یہ اللہ پوچھو بختور کہ لوگوں کے وب صدم پسا تنکار کرور اور پسک کے طریقہ کے طرز کی زندگی تیرے میان ہورو پچور۔ حضرت نوح علیہ السلام تقریباً 150 سالتاں تے دعوت پرائی، مگر ای کما جنا مجا کا غائی کا ایمان نولنی اتغر اچھری قوم عاد قوم ثمود حد جسمانی لہذا عمر لہذا صحت لہذا بو صحت مند بو زور اوار بو لوٹ لوٹ قالبان سمروی شنی ہتاں سے طاقت چھے قوت چھے قالب و نشہ مست بھی تھی۔ اتد اللہ تبارک و تعالی سر ایمان انکو بچے تیار نہ ہونی، بلکہ اتد ہے کفر و چے شرکتاں تاں سرو بچے گنا لینے۔ اگر سے حضرت صالح علیہ السلام برا بیان بیان کی حضرت صالح صلاۃ والسلام و قوم ثمود کا کے سنی اتد ہمیں زمان بخ نجی ہے موشتو دور کر ہے حال بہتنی، مگر ہے سمجھتا اخلاقی لہذا وہ کمزور روی شنی تان ٹھیک ٹھاک مالدار بھی کسم جستا رویاں سا نمے کو وقت آترا چال وال کرو تنی۔ تان نیمئیکو ہوستہ دیوا لوز کوروتانی اور خورو سار گاناؤ ہتیت قائ کوری دیوتانی۔ صالح علیہ السلامو سار مطالبہ ارینی کی تو ہے زمانہ اوٹی نوزی ریکو اللہ حکمو سورا اسیدی ہوئے، مگر اچی ہتے شرائطاً پورا نو کوری ہتو اوٹھوتیت ماریتانی، نتیجتاً اللہ تعالیٰ ویݰکی ہتان سورا عذاب ہائے۔ اتغرہ شریع حضرت لوط علیہ الصلوۃ والسلام واقعو ذکر بیان کی ہتو تے قومو روی کفر اوچے شرکو سُم جستا تان خواہش نفسو تان غو مشران ذریعہ پورا کورکو تان ای بو شوم خصلت شوم عادت اوشوئے۔ ہے وچن دیتی لوط علیہ السلام نسہ فرشتگان انسانی صورتی انسانی څیڅیقان شکل ہانی، ہے وچن دیتی اسے بو پریشان ہوئی وطن تے ہے لو پرے کی ماں مینواں پشتہ پسا مرا سوا مکرور، بلکہ پسا نکاح کیا عورتان کا کیا سنی مجورگینی پسا تن ذریعتاً خواہشاتاً پورا کرور، مگاتر نو مانتانی نو مانی کو اللہ تبارک و تعالی وشکی تن سورا دی عذاب ہائی، تن بستی اس نے جانگل تی مشکل کری اچھی علاقے نو ہوئے، اچھی تن سورو بخت بوشینی ہوئے۔ غیر اچھے حضرت شعیب علیہ السلام و قوم و اصحاب ایکاری قوم اتن برا ذکر شیر کہ تن تے اللہ نبی بھی تن بختوی تے تن تے حیلو پرائی کی پسا ہے طریقہ تن کی بیشتمی پسا سورو عذاب گوئی پسا ہلاک بومی، مگا تے دی حلو وشکی کے توجہ نو پرانی، نتیجہ تن تے دی ہلاک ہوئی۔ غیر اچھے حیلو برا بیان شیر کی ہے قرآن کریم اسنیری کیا ہم حقیقت کیا خورو پسا ہوش کرورا۔ ہمو حضرت جبریل علیہ الصلوۃ والسلام رسول اکرم صلی اللہ علیہ وسلم سرا ہرو نازل کری سور بکو ہے قرآن کریم اللہ تعالی احکامات چھنی، ہدایات چھنی، منہیات چھنی، اوامر چھنی، واقعات چھنی، قصص چھنی، کامیاب برو اقوامن صفات چھنی، ناکام برو اقوامن بد خصلت چھنی، یعنی مسلمانوں نجات چے کامیابیوں پچے کندوری کے احکامات کندوری کی ہدایت چے نصیحت بلی ایسے تمام کے تمام ہے قرآن کریمہ شنی۔ مگر رویان مزاج کی شیطانی کی تیشوئی، رویان مزاج کی فساد کی تیشوئی، اتٹ مہت شمیو وش کی فساد وش کی شو بینی، ہدایت چے کامیابی وش کی اتت نگونی۔ کافر روی بعضی وقتا نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے کاہن جادوگار کیا دروتنی اور بعض وقتا شاعر دروتنی۔ دیہتما قرآن کریم ہے لو دین کی رسول اکرم صلی اللہ علیہ وسلم شاعر نو کورو کو شاعران لو ہاش بونی کی کیا کی کوشش دکھیتن ایلتی تو آسمان تو نزین کیا کی کوشش کیریک شروع گیتنی تہاش سرے کے ہے دنیا شروع تمام عیوب ہے انسان وجود شک برائی رہے۔ وہ شاعران ہاش ہونی کی یہ نیلو لو دونی کی تو کیا وجود نو بوئی آلتی تو غو آسمان ترینی و آسمان شروعش نیلو ختم کری لاکونی۔ شاعر چانگک مبالغہ تخیلات ہے جانگالا سرگردان کسی کا غی اتن شاعرانہ مجھے عشقانہ بوئی۔ جبکہ ہے نتیجہ کیا رویتاں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم تے شاعر نیان ہیتاں تا قرآن کریم حیلو دین کی شاعران صرف لبونی کردار تن انتہائی کمزور بوئی۔ مثلا اس شاعر سخی گری و سخاوت و برابو زبردست کلام نیوشیر تے کلم و ریر اتے کلم و بوشے تا ہر شرے کی ہموتا زیاد سخی البت کانو بنے رہے، مگر عمل و وقت کی ہے اتوسا زیاد بخیل تو کچھ نو لیس۔ ہے قسم شاعران بہادری اچھے بسالت اچھے شجاعت و بوقت محلوان دونی، مگر وقت کے طور تے تا معلوم بوئی کہ ہروسا زیاد بزدل ہروسا زیاد بخت وقانی کی۔ ہے قسمہ شاعران قناعت چے خودداری چھے کفایت شواریو برا بوان بخلو دونی، مگر وقت کے طور تے حرص چھے تمہ چھے لالیچہ غی تموجا وکیانو بوئی۔ ہے وچھیں دیتی ہمیں شاعران کا کیا سنی ہے مختلف وادین سرگردان کا سنی قرآن کریم ہوتے پسکا کی شاعری رمیان پسا انتہائی غلطی آسنی۔ البتہ ہمیں شاعرانہ مجھے دی چھور قسم خصوصیات سو موصوف روئی کہ ہمیں چھور صفات کے شاعرانہ مجھے کیوں سنی جام شاعران کامیاب شاعران اتت قابل عزت و احترام شاعران۔ ساؤ سار اولو ہسے شاعر کی ہسے ہر دیار حقیقی معنی مومن کی اوشوئے۔ جو ہتے شاعر کی تان عملی زندگیہ صالح اوشوئے، بدکار، فاسق، فاجر نو اوشوئے، اخلاقی لحاظہ تان سورو آزاد نو جوݰوتائے، بلکہ توغو اخلاقی زندگی دی تابناک، منزہ و پاک کی اوشوئے۔ ترویو ہتے شاعران کی ہتے صرف تان شاعرانہ ہے خیالہ تان مگن نو بہچوتانی، بلکہ ہتے اللہ تبارک و تعالیٰ ذکرو چی یادو زیادہ زیاد کروتانی، اور کا کہ اللہ تعالیٰ چی ذکرو چی یاد کا کہ تان سر بہچیتے ہے روئی کا کہ سنی ہت نجات لینی، ہتان تک قسمہ کامیابی نہ گوئی، کامیابی ہتان پچے گوئی۔ اگر اچھری حلو بیان شیر کیا تے شاعران اتت کوشت کیارے کو وقتا اتو ذاتی کے غرض نہ بوئی، کوش اشتہی کی کھئی کو وقتا دی خور کے مفاد نہ بوئی، بلکہ اتت اللہ دینو خطرہ کوش کی اشتی کھیلی کو شی تو اشتی کھینی، کوش تے کیارے کی شی تو تے کیارے، کہ جے کہ حضرت حسان بن ثابت شوی، حضرت عبداللہ ابن رواحہ شوی، حضرت عبداللہ ابن حذافہ شوی، خور دی صحابہ کرام مجھے ہر روئی اسوتن۔ غیر سر سورہ نمل شروع بیان، سورہ نمل شروع غتان حیلو اعلان بیان کی حیا قرآن کریم انسان مجا کس نیو شروع، انسان مجا کس سوزیرو نو، بلکہ حیا خداوند کائنات و کلام اللہ رب العزت تن نبی سرہرو نازل کری سورہ۔ غیر سر قرآن کریم برا اگر کی عمومی صفت ہے انزل للناس، ہے قرآن کریم و ہے زمین آسرو تمام رویان ہدایت و چے رہنمائی و پچرو نازل کرونو بیتی شیر، مگر ہے قرآن کریم اور فائدہ آتے روی گانینی ہدل للمتقین، کو سردرنا کی تقوی و شوی پرہزگاری شوی قرآن کریم و رہنمائی و فائدہ آتے رویان تے نصیب بیان۔ اگر شریح حلو بیان شیر کی حضرت داود علیہ السلام و چے حضرت سلیمان علیہ السلام و کہ حمید اللہ تعالیٰ بندگانو شنی داود علیہ السلام تت سلیمان علیہ السلام تو غجاو اللہ تعالیٰ ہتان تے ایک خصوصی علم دیتیس دے۔ مسئلہ ہے کہ داود علیہ السلام جمادادن رازو ہوش کروش تے، ہمیں زوم کیا کہ اللہ تے سنار ہتن ہوش کرو تے، سلیمان علیہ السلام بوئیگران خور ادرخو ہمیں جانورن حیواناتن ہتن لو ہوش کروش تے۔ حسم جستا اللہ تبارک و تعالیٰ تانتے حکمرانی دی عطا کریس دے۔ دے حضرت سلیمان علیہ السلام یانوس تانتے داربرا نشی سکا اتو داربرا انسانہ سے علاوہ جنات خور بوئیگرا خور مختلف قسم ہمیں مخلوقات کیا دی بہتنی تان ہے لشکر و گانی بغوا ایٹما پیلیلی ای اعلان واریر کہ اے پیلیلیان پیسا سورا حال مبور پیسا کرا بھی تا ملو تی تان سورو بچ کرور کرو کہ حضرت سلیمان تان فوجو گانی گویان غیر ارادی طورا پیسا نو پوشی نا گاہت پیسا لچھنی پیسا ضائع کنی۔ حیلو کار کو حضرت سلیمان علیہ السلام حسیتائی واللہ تعالی شکر گزار ہوئی کہ پروردگار تو ہے علمت نصیب کری سوس۔ غیر شری بوبو کو یہ واقعہ ذکر شیر حیا کہ سلیمان علیہ السلام ہے سفر آسو کا عام کہ زورت بچے بوبو کو مشکیتے بوبو کا تٹما غیر حاضر شوی کوئی بیس تائی ہے ٹما حضرت سلیمان علیہ السلام بوبو کو برالو پہ کیسے کے وقت کے ہائی تو اس پر دربارہ پیش کرو یا سے تن غیر حاضریوں بچے کے صحیح عذر پیش کوئی یکنو ارس بات و سزا دوسی۔ بوبو کھائے اسے تن عذر پیش کے حیلو پہ کہ واہ یا سیلو تو اولی پک دودری بیستم حیا یورت و وحش پوشتم کی اسے رویان سر حکمرانی کیان و آتد یورو تے سجدہ کنین مالک ہے بلقیس برالو پہ۔ حضرت سلیمان علیہ السلام تو تے خط تیان زیتے تے خط حیلو نیشی کی ہے سلیمان بن داود برا ہے خط شیر ما خط کی تسم طورتے تو تابعدار بیتی اسلام قبول کرو منا سوتے کے اور تو کیا قسم مقابلوں پچے تیار مبوس ہے خطو کار کری تو ملکہ بلقیس تانت وزیرانان مشیرانان مشکیتے حلو تاں پشت لکی دے اتے درنی کہ تو فیصلہ کرے کیا کہ کروسان اور باقی اس پتہ فیصلہ آخری ہاتھ پت اس پتہ سم ساتھ دسی دے حلو کار کری اتے روی رکو تھے سر دے کی۔ اوا ہوتو پُھک طوفان زئے لاڑیم۔ ہیس کی عام بادشاہ بیرائے ہو سوم مقابلہ کوسی، ہیس نبی اوچے رسول کی بے ہو سوم مقابلہ نو بوئے۔ کیا وت کہ طوفان زیتانی سلیمان علیہ الصلوۃ والسلام تے سلیمان علیہ السلام تان طوفان نو گنتے، بلکہ حالو پرے کہ انتم بہدیتکم تفرحون، یعنی پسوچ پسامی طوفان چے ہدیان سم پستان خوشان بور۔ ہرا اصول دی ہیا کیا کافر سر امداد یا تحفہ گانی کو صورتا اسلامی عقائد کی متاثر بوشتنی، مسلمانان اتن برا کیا عقیدہ کی بیلی ایسے کی کمزور بوشتے، مسلمانان اتن عقیدو بیش کی میلان پیدا بے کو خطرہ کی بوشتے، اتے ٹم کافران سبہ انامو گنین نبوئی۔ اتے قاصد بھی اچھے لودی کو اتے طوفان مفانو گنتے رکو ہنسے ملکہ بلقیس سلیمان علیہ الصلوۃ والسلام الناسوتے کی کو تیاری واریر۔ ہیٹم حضرت سلیمان علیہ السلام اللہ تعالی قدرت و نشانوں تو پشے کو بچہاش انتظام آئی کی تان درباریاں تیتے کیسا ہے توری کاری پرشت تو تختو گنے کانگوئی۔ رکو ہیٹم سلیمان علیہ السلام و دربارہ اسرو ای بلٹ طاقتور جن عفریت من الجن اسے حلو پرے کی تو دوری بھی آچے کی کا پرشت آواز تختو گنے ہیا تریم۔ ہیلو دی گاچر ای انسان کہ تو تا اللہ تعالی اسم اعظم و علم شوی اچھا کہ رسول اللہ یا نبی اللہ اس کو بو درگالو تو گچھو نشے اچھے ہوری کا پوچھے تختو بہیا تریم۔ لگو تو تے حکم ہے اللہ تعالی ہے اسم اعظم و طاقت و سورہ سلیمان علیہ السلام گچھو نشے ہوری کو مدا سے تختو تو پشت حاضر رہے۔ حضرت سلیمان علیہ السلام رہے کہ تختو پک بدل دیور تاکہ سے روحش کہنے کی نو کہنا کہ وقت کی ملکہ بلقیس توری تائی تو سب بشار کننو کی حیات آتے تخت غنوا رگوسے تو غلودی رہتے کہ کانہو ہو ہے گویا کیسے رہتا غیر شریعہ شریعہ کہ سلیمان علیہ السلام سے ملاقات تو بھی کو وقتا یہ ہاروش فرش شوی کی شیشو اتے فرش شیشو اتے مدو اور لاکی اتو ماچھی ماچھی ہمی جاندر رستانی، یعنی ہنی صفا شیشہ ہوشوی کہ محسوس نہ بوشتے شیشہ رے اوک سری ہوشتے۔ دے مالکہ بلقیزو ہے شیشو ہے فرشو سریم پانے سے بغلی کشوی اسے تو اوک جوشی پھوان وقتی تکیم پھابے کو خیال وارر۔ حضرت سلیمان علیہ السلام تو ترے کہ اے تو پھوان کوئی وقت سے آیا شیشہ کیا ہے اوک نو رگو تھے سے مالکہ بلقیز دے کہ خائر دے کی ہائے قسمت دو کھجوتی تن اللہ ہوشنو کو رکور پر کفر چے شرکہ بیچیم بوئی باقی بھی ست طاقت چ قدرت و برا پوشی اس پتہ معلوم بھی تی جہاں سے تن غچھو غچھم پشیتم رے ملک بلقیس دی سلیمان علیہ السلام کلمو رے اسلام داخل ہوئی ہے قسمہ اچ کفر و تباہی چ بربادی اور خلص بھی تی اسلام و نجات چ کامیابی اس ہم کنار ہوئی۔ پروردگار عالم اس پتن دی عمل کو توفیق نصیب کرات۔ آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آمین جزاک اللہ۔ قابل عزت ہاٹ FM 97 چتر کارکرکان ہاٹ FM 97 چتر اسٹوڈیو پروگرام کارکروشتمی تعلیم القرآن مدرس استائی جناب مولانا حبیب اللہ۔ مولانا صاحب قرآن مجید فرقان حمید و جشن فوسی بروخ وضاحت خلاصہ و پک تفسیر و بیان آریر۔ اللہ رب العزت موجب ستن قرآنی تعلیمات انصر عمل کرو کو توفیق و نصیب کرار۔ عزت اللہ کارکرکان حیا اس پر پروگرام پروزیران زندگی کی برائے خور آنوس قرآن مجید و بشیروسی پرو خلاصہ وضاحت و پک تفسیر و گانی دوبارہ بسا خدمت حاضر بسی۔